ادا اهو ڪار واري ٽيليفون ڪئي هئي. ها ادا هاڻي ڳالهايو آ انهي چيو مان اچان ٿو بس نڪري آيو آ. يار ايڏي دير ڪئي تئين آ سو. گاڏي اچي آئي گاڏي. هل اچ. بي استاد بي بي. اڄ مان ويٺس. اڏي جو تون ڪيئن ويٺين. ڇو مان ويٺس. ڇو ويٺين تون معتبر نه ڇا. نه ڇو. نه ڏاڍا ويٺي تو مان ڦري ٿي. اري مان ويٺس. اري هل شڪل سوني ٿي مان اڳيو ويٺو هل. ڏاڍا ٿيو آ ڇا. پوپٽ خان تون سنگت ۾ اسان سان ناجائزي ڪرين ٿو هر چڪر اڳيان تون ويهين ٿو هاڻي ته اسان کي اڳيان ويهڻ ڏي يار اها تنهنجي ناانصافي آ. نه ڇو نه اڳيان مان ويهان ڏي تنهنجي شڪل ٿوري آ اڳيان ويهندين وڏو مان آهيان نه مان اڳيان ويهندس لت لت تي رکي ويهندس ها. ڀائو 2000 جو تيل ڏيان. ها استاد. ڀائو 2000 تيل جا ڏيو. ادا فيضمان 2000 تيل جا ڏيو استاد کي. ادا سجاد مگسي تون ڏيس نه يار. ادا مان هڪ شرط تي ڀريندم 2000 اڳيان مان کي ويهڻ ڏيو پوء ڏيندومانس 2000. نه ڏي اڳيان ڪيئن ويندين تون. ڇو تيل مان ڀريان ٿو ويهندم نه اڳيان. اڪيلي سهڻي ٿي ڪارن جي اڳيان ويندين مان ڏيندو نه پئسا ڇو. مان وٽ جي نه آهن مان سڃو بکيو. اسان سڃو بکيو باقي اڳيان ائين ويٺا آهيون ڇا گهڻا آهن هي 2000 ڏيان ٿو ڇو. 2000 مان هن کي ڏيان ٿو 500 توکي ڏيان ٿو اڳيان ويهندي. ڊرائيور اڳيان ويهندي. 500 مٿي ڏيان ٿو توکي خرچ اڳيان ويهندي. اڳيان لت لت تي رکي ويندم ڇو معتبر آ ڇا وري. تون به وڏو ضدي جو آهين ڊيڻا. باقي ڇا وري هي سهڻو اڳيان ويندو شڪل سهڻي ٿي. پوپٽ اڳيان ويٺو آ يار هن کي هاڻي ڪيئن پيو ويهاريان ڪيان افسوس استاد ابا چانهه پيئنداسين گاڏي ڦير ڦير آهي ري ڦير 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 چانهه پيئنداسين. لهو ٿا لهو ماڻهو سفر تي هلي ڪو چانهه ڍڪ پيئي تان ته رڳو بس ائين واٽ ٻڌون ٿا هلو لهي آ سنگت لهي آ هلي ٿو. ادا آهي ڪو هوٽل وارو ووبا هلي آ با هلي آ. ڇا پيئندو با؟ ابا اهو پنج چانهيون کڻي آ ڏڌ پتي. ابا مان بوتل پيئندو مان چانهه نه پيئان. ادا ان ڪري چار چانهيون هڪڙي بوتل کڻي آ. بوتل کڻي آ وري. ڀلي بوتل پيئين ڇا به پيئين پئسا ته توکان ڀرائيندم تون بيهه اڳيون ويهڻ جو اهو ڇا ڀڙڪي ٿو؟ ڪجهه نه راڳ چوان ٿو. اهو ڪهڙو راڳ آ چپن وارو؟ چپن ۾ چئبو راڳ ويو. معتبر ٿي. ماڻهو چانهه ڍانهه پيئي سفر تي ٿڪاوٽ لهي. رک رک. ابا اهو هن يار جي بوتل کنيون آهي نه. جي با. ها بوتل کنيون آهي. بوتل کڻي آ اهو ڪوڪا ڪولا مانجي منهن ري جيڪي. ها وڃ وڃ وڃ. ها ڪاري ڪلر ۾. ها رنگ ته اهڙو ٿي. ها تو چيو ته چچلو آ سائين. ادا رفيق بل ڀرجين ادا. سنگت بل مان ڀريان ٿو پر هڪڙي شرط اٿو. اڳيون ويهاريو بل چانهه جو مان ڀريان ٿو. وڏي بابا جي اڳيون ويهاريو ايڏو معتبر آ تون وري. پوء نٿو ويهين ته ڀاء اڳيون اسان کي نٿو ويهڻ ڏي پوء بل ڀر. ڇو نه ڀريندم بل تون هن ڀيري کان پڇ گهڻو آ اڳيون مان ويندم. هل دا هو دا هيڏانهن بل وٺ پنهنجو. پئسا وٺ اچ اسان وڃون. ها ڏي گهڻا پئسا ٿي. ابا هي پنج چانهيون هڪ بوتل 240 رپيا ٿي ويا. ڇوڪرو ناهي ڇا ڀلا تون کي استاد کي موڪلين. هي وٺ 240 هي وري سهڻو چئي ٿو بل مان ڀران ڪار جي اڳيون ويندم ايڏو معتبر آ نه. تون اڳيون ويهه ويهه پٽ اڳيون ويهه تنهنجي خبر پوندي ها تون اڳيون ويهه. چريا ڀيڻا شڪل سهڻي ٿي واڱڻ چئي ته موٽري وري اڳيون ويهه. تون وري سهڻو آ تجلو اٿي هاڻي اٿي هل اٿو ٿا. يار سنگت. پوپٽ کاڻ جي ڀاڳو اڳيون ويهڻ جو شوقين آ. مر ويهه ڌوڙ پائي، باقي کائونس پيئون ها. استاد اهو قلفين واري وٽ بريڪ ڏي قلفيون کائينداسين گرمي آ هنيان ٺاريائون. ها ڦري هليس ڦري هليس. ها ته آ آ اچو قلفيون کائون. ابا ڪيئن ٿو ڏين قلفي؟ 40 50. پوء 40 واريون ٽي ڏي. پئسا ابا هڪ شرط تي مان ڀريندس مان کي اڳيون ويهڻ ڏيو. ڇو ايڏا اڳيون ويهندين تون؟ پوء پئسا اهي ڀريان ٿو قلفي جا. تون ڀري اسان سڃايون ڇا؟ اسان ڀري ٿا ته پئسا اڳيون نه ويهڻ ڏيائين. اڳيان تون ويهندين؟ باقي ڇا؟ هل ڀاء استاد هن کان پئسا وٺ. ايڏو معتبر آ ڇا؟ گهڻي جي قلفي آ؟ 40. 40 رپيا رائٽ نه آهي ڇا؟ ڏي ڏي. هي ٻه منٽ جلد پئسا ڏيانء نه، پئسا ڪيئن ڏيندم توکي؟ مان ڏيانس اڳي ويا. ها ڏي، مان ڏيان ٿو نه، معتبري آ ڇا؟ ڏيس. هي وٺ پئسا. چريا ڀيڻا، هي سهڻو وري اڳيو ويندو، ايڏو معتبر آ ڄڻا. اسان وٽ ڄڻا پئسا ئي ناهن، سڃا هئا نه. نه باٽو پئسي وارو آ وڏو. باقي ڇا؟ بقايا ڏي ته. اڳيو ويا. ها اڳيو ويهان جو معتبر آ تون. وي وي وي. ها ويهان ته ٿو. وي وي پٽ تنهنجي خبر پئي ٿي تون وي. اڳيو ويهڻ جو شوقين آ. سنگت ڏي خبر بک لڳي اٿو؟ ها سائين ڏاڍي بک لڳي آ. چپ ڪري وي وري پوپٽ خان کي ڏيون ٿا ٻرو. استاد اهو ڪنهن سٺي هوٽل تي بريڪ ڏجانء ماني کائينداسين ائين نه ڀا؟ ها سائين ها. ها ٽيم ٿي ويو آ ماني جو ڀا مڙئي ڪنهن سٺي هوٽل تي بريڪ ڏجانء استاد. آجا سنگت اچو هي هوٽل اهو آ ماني کائون لهو اچو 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 هلي ته اڳيون ٿي. ابا سدا مکڻي هوٽل تي ته وٺي ٿو هلي ماني جا پئسا ڪير ڀريندو. ماني هي سيٺ جيڪو اڳيان ويٺو آ اهو. وڏو سيٺ آ سائين وڏو سيٺ آ. ڇو؟ اڳيان ويا مان جا سڄو سڪو پئسا ٻئسا ختم ڪري ڇڏيا اٿئي. هاڻي هي کيسو ڏس خالي آ، هڪڙي نسوار بچي آ، هي ٻيو کيسو ڏس خالي آ. اڳيان ويهڻ جو شوقين آ، جيڪو اڳيان ويهندو پئسا اهي خرچ ڪندو سنگت. اڙي مان ڪيترا توهان کي پئسا ڏيان جيڪا اهي ختم ٿي ويا نه معتبري ڇو ڪندا آهو. پوء اڳيان سيٽ جي ڇو ويٺين؟ مان جي توبه آهي نه بس جڏهن توبه ڪئي مان نه ويندم. هاڻي ڏس ماني جي ٽيم تون هل لڙ ڪيو ٿي. ماني جي ٽيم هر شيء تون هل کاريا کاريا بي. مان نه ويندم اڳيان ماني ڪونهي دا ڇتو نه ڪيو مان کي. کاريا نه ماني ڇو. ڇا جي کارايا ماني مان اڳيان آئون ٿي سٽ جي ويٺي. ابا مان جي توبه مان جي وڏن جي توبه اڳيان نه ويندم بس. ها سي ڪيئن وري ڪري ٻي اڳيان مان ويندم ويهه ته هل هاڻي ڪر نه مان کي ڪهڙي خبر جو سارو ڏينهن تون مون کان خرچ ۽ آخري ۾ رات جو ئي نه ٿو ڇڏين. بس پوء ماني کي ڇڏي رڌا. ماني کي ڇو ڇڏي تو اڳيان ويهه نه ماني کارا. مان چريو اڳيان ويهندس ڀا. اڇا ايڏا سياڻا ني ماني ڪٿي ۾ وري جيڪو اڳيان نه ويندا پين مان کي وري اڳيان ويهه سارا پئسا. ادا مان هڪڙي شرط تي اڳيان ويهندس آڱوٺو به خرچ نه ڪندومانء. آڱوٺو ڇو نه ڪندين اڙي مان جا پئسا ڇو ختم. ڇڏي اسان کي بک ناهي ماني نه کائينداسين. ها نه کايو ته نه کايو پوء هيڏو اڳيان ويهه نه. نه نه اڳيان تون ويهه شوقين آهين تون ويهه ويهه. کائي مان هزار ماڻهن کي چيو اڳيان نه ويهه. ويهه ويهه ويهه. ڳالهه ساڳي آهي اڳيان ويهه پويان ڪهڙو فرق. هل ته ويهه سنگت ڇڏي ته ماني. ويهه ته ويهه پوء مان کي. اسان کي ڊهو هل بند ڪر گيٽ. سنگت اگر اوهان کي هي وڊيو ڪلپ پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جي چينل جو هر وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.